Oh no! Bonk! Oh. اڙي اڙي ڪير آ ڪير آ ڪير ماڻهو آهيون ماڻهو آهيون اڙي آئون سلو هيڏا ماما گوڙو اسين ٻئي پڄي وياسين تو وٽ. اڙي سلو اي ماما اوهان ته مون کي هانء ڦاڙي ڇڏيو. نه اهڙي ڪا به ڳالهه ڪانهي اسان جي حب ۽ سڪ تو ڏانهن کڻي آئي آهي. اسين وڏي اميد کڻي تو وٽ آيا آهيون وڏي آس کڻي تو وٽ آيا آهيون. ۽ آسرو به رکي آيا آهيون. اڙي. ها اسان کي يقين آ ته دنيا اسان کي جواب ڏئي ڇڏي پر بابا موالي مرچو اسان کي جواب ڏي. سلو اهو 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 سوال ئي پيدا نه آهي ماما. ان ڪري ته اسان جيڪو سو چاهيو ته بابا اسان جيڪو سو وڃون مرچو ڏانهن ۽ پنهنجي دل جون ڳالهيون ٻڌايون. اڙي اڙي ادا ادا بس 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 بس. منهنجو نانا صفا هلاڪ سيول ۾ پيو آ. منهنجو پيء نه نانو منهنجو پيء مرڻ جون اوٻاسيون پيو ڏئي با ڊاڪٽرن چيو ته بابا هن کي هڪڙي رت جي بوتل اگر ملي نه وري چڙهي ويندو نانا. ان ڪري اسان سڄي اميدون ۽ آسرا تو ۾ کڻي آيا آهيون ته تون اسان کي هڪڙي رت جي بوتل پنهنجي رت جو ڏي. صرف صرف هڪڙي بوتل رت جي. اهو پاء کن ڏيڍ پاء کن نڪرندو وڌيڪ ڪونه. ها اها آئون ڏيان. ها ها تون تون ڏيندين منهنجو پيء بچي ويندو. آئون توکي دعائون ڪندس. منهنجو نانا بچي ويندو. آئون توکي جهوليون کڻي دعائون ڏيندس. اڙي چريا تون ڏس آئس جا موالي، ڀنگ جا موالي، هيروئن جا موالي رت پئسن تي وڃي ڏيندا آهن. ۽ تون فري ۾ ڏيندين ته دعائون ملنديون. ڊائريڪٽ جنت ۾. ادا سلو ماما اوهان جو ڏاڏا نانو تنهنجو بابا ته بچي ويندو پر رت ڏيڻ سان آئون جي موڪلائي ويس ته سنڌ کي ٻيو موالي ڪٿان ملندو. اها ڳالهه آهي اها ڳالهه آهي پر هڪڙي ڳالهه آهي جيترو به تو ۾ رت آهي نه ته ان ۾ وري پاڻي جون بوتلون چڙهنديون نه ته وري اوترو رت ٺهي ايندو. اڙي ٻي ڳالهه چريا اصل ڳالهه جيڪا آهي نه اها اها آهي رت ڏيڻ وارو ماڻهو نه اهو انسانيت جي خدمت ڪندو آهي ۽ انسانيت جي خدمت موالين کان مٿي ڪنهن ڪئي آهي دنيا ۾؟ ڪنهن به ڪونهي ڪئي. مون کي غيرت ڪر. غيرت ڪريان. اندر جي انسان کي جاڳائي. انسان ۾ جڏهن جذبو هوندو آهي نه جوش هوندو آهي ته پوء اهو ڇا اهو ڪٿان ڪنهن کان به ڪونه ڊڄندو آهي گولين جي سامهون ويندو آهي توکي هڪڙي سرنج لڳندي بس. ها ٿورو ٿلهي آهي. اڙي ادا هاڻ آئون انهن کي ڪيئن سمجهايان پوء مون ۾ ته رت آهن ئي ٽي چار ٽپا. بابا ٽي چار ٽپا به ڪي انسانيت جي خدمت ۾ ايندا نه ته اڙي چريا تون ڇا توکي ٻڌايو يار تون تنهنجو تنهنجو جيڪو سو ماڻهن جي اخبار ۾ ايندو مرچ موالي رت ڏنو آهي تاريخ ۾ تاريخ ۾ تاريخ ۾ سمجهان ٿو ته دنيا سڄي جيڪي موالي سڀ توکي رت ڏيڻ تي هتي اچي بيهي رهندا. ها معنيٰ آئون عطيو ڏيندس عطيو هوندو. انسانيت جي جيڪو خدمت ڪندو آهي نه جيڪو رت ڏيندو آهي نه اهو ماڻهو ان جهڙو عظيم ماڻهو دنيا ۾ ڪونهي ۽ ٻيو ته رت ڏيڻ سان خبر ڇا ٿيندو آهي رت ڏيڻ سان ماڻهو جو رت اڃا وڌيڪ سٺو ٺهندو آهي ڊبل ٿي ويندو آهي اهو طاقت وارو ٿي ويندو آهي. ۽ تون جيڪي رت ڏيندين نه ته ماڻهن کي اکيون کلنديون ماڻهو اهي به رت ڏيڻ شروع ڪري ڏيندا. عطيو آهي. انسانيت جي خدمت ڪريو. انسانيت جي خدمت ڪريو. رت ڏيو. رت ڏيڻ سان انسانيت جي خدمت آ. تون غيرت ڪر. ادا غيرت آئون ڪيئن ڪريان. رت ڏيڻ سان غيرت ته رڳو وڃي رهندي پر آئون ته هليو ويندس. ادا ڏس اسان توکان رت نه به وٺون ها. بابا جو مسئلو آ. اسين توکان رت نه به وٺون ها. مون ۾ رت ته آهي ئي ڪونهي. مون کي ڊاڪٽر چيو چوندا هاڻي تون پوڙهو آهين مرڻ ته تو ۾ رت ڪٿان آيو. پر هي ته هٽو ڪٽو آ. نه نه آئون غيرتي ماڻهو آهيان. نانا تان سر به قربان. پر او سئي ڏسان ٿو نه ٿلهي. ها سرنج. ها اهو جيڪا بوتل واري. ان کي ڏٺو مان وڃي ليٽيس. مون چيو هيئن جهليو. ها ائين. چي هيئن ڪيو نه مون کي چڪر اچي ويا. پوء مون کي ته جوس ووس پياري ٽنگون منهنجون مٿي ڪيون چيو هاڻ هل تون رت ڏيڻ جي قابل ڪونهين پوء مون ڪونه ڏنو يار نه ته رت ته رت ته آئون جواب ڏيان يار اهو ٿي نٿو سگهي يار اهو ته آهي پر هاڻ آئون هڪڙو اوهين منهنجا معتبر دوست پراڻا اميد کڻي آيا آهين اميد پوء بس هل ته هلو نه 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 ادا نه بيهو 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 ته صحيح رت جي بوتل پئسن تي نٿا وٺو يار ماما جي جيڪا ملڪيت هئي نه سا به اسان وڪڻي نانا تي لڳائي ڇڏي هاڻ ڪجهه به الو تلو ڪجهه ڪونه گار جا جيڪا ڪک ڪاٺ سي به وڪڻي اسان جيڪو تو ڏاڍو منهنجي پي جي معنيٰ ان بيماري ۾ خرچ ڪري بوتل گهڻي جي آ؟ 5000 جي هوندي. ها 5000 200 مٿي پر 200 کڻي ڇڏ. اي پوء ائين ڪريو اوهان کي آئون 2500 ڏيان ٿو ٻيا ٻيا اوهين لڳائي پوء وڃي رت نه نه اسان رت ڪونه ماما اري اري هل هل رت کپي.